السلام علیکم دوستو، سݨاؤ حال ٹھیک ٹھاک تکڑے؟ دوستو، اڄ سارے چاولیں پاݨی وڑ ڳئے تے اڄ تہاکوں ایہو ݙکھیندے پئے ہیں، پاݨی ٻہوں زیادہ تھی ڳئے۔ ایندے تکو بالکل چاول ٻݙ چکے۔ ایں واسطے ساݙے بھائی ہوݨی کھالے کپیندے پئے ہیں۔ کھالے کپ کولو تو پاݨی ݙکھیندے ہیں کتنا پاݨی نکلدے۔ اے بھائی ہوݨی کھڑن تے، ہک بھائی ہوݨی کوں آہدے پئے ہیں۔ ادھا پاݨی نہ کپوں تاں کجھ تھیندے ادھا؟ ادھا چاول ٻݙ ویسن۔ اچھا۔ اے ٻئے چاول ہن ݙیکھو۔ اے اپݨی جاہ ہے۔ پاݨی بالکل صاف ستھرا تھی کے نکلدا پئے۔ بھائی ہݨ وچ وڑے ودن۔ پاݨی تاں بھائی ہوݨی کڈھیندے پئن، انہیں آکھے توں مال کوں پاݨی پلا۔ اساں ویندے پئے مال کوں پاݨی پلیندے ہیں۔ دوستوں کوں مال ݙکھیندے ہیں، ساݙا مال کیویں ہے۔ دوستو، ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چاند ملیر یوٹیوب چینل کوں سبسکرائب لازمی کریسو۔ اے ساݙا ٹوکا تھیا پئے۔ اے ٹریکٹر کھڑے تھیا، اے مال ساݙا کھڑے تھیا اپݨا۔ اے ڳائیں ہے، اے دوسری ڳائیں بنی لی ہے۔ اور تمہیں یہ دکھاتے ہیں، یہ اساں ݙبی ڳاں کھلیندے پئے ہیں۔ ہٹ۔ اے ساݙی ٻہوں پراݨی ڳاں ہے، ٻہوں ٻڈھی ڳاں ہے۔ کم و بیش کوں اٹھواں نواں سال ہے ساکوں گھدی ہوئے۔ اساں ایکوں ویچݨا نہیں، جیلے ایہو کریسوں، ایکوں اللہ دے ناں دی خرید کر چھوڑیسوں۔ او ٻاٹی وچ پاݨی پیئے تے اتھوں ہی پیوݨ پئے ڳئی۔ ہٹا۔ بالٹی کونی، بالٹی توں ہوݨے سے۔ بالٹی گھن کول آوݨ کر۔ بھئی اے کہ بالٹی میں نے نا۔ اچھا، میں کہ ٹھیک ہے۔ اے ساݙی گاݙی دا بمپر پئے تھیا پروں۔ ڳاں دے سنڳ ہی ونڄے ہرݨ دے ہوون۔ ڳاں کوں کھالے دے اتے گھنے ہیں، ٻاٹی ہݨ کونی۔ تے اساں چلو ڳاں کوں پاسے کولوں چھوڑ ݙیوں، چلو ڳاں چرے کھڑی کترا۔ ڳاں کوں چریندے پئے ہیں۔ اے چاول ہن جیندے پاݨی وڑ ڳئے۔ بالکل فل بھری ڳئے۔ اے سامݨے ٹوئے چ پاݨی نکلدا پئے۔ پر او بھائی ہݨ ٻاٹی تھی ڳیا۔ ڳاں پاݨی پیندی پئی ہے، بھائی ہݨ پاݨی ٻاٹی وی سٹیندے پن۔ لالا، اے ڳاں خریدی ہے؟ جی ہاں۔ کݙݨ ذبح کریندے پئے ہیں؟ نہ، نہ۔ تے کݙݨ خرید کریسو؟ چاول چا کولو؟ انشاءاللہ چاول چا کولو خرید کریسوں۔ اچھا۔ حالے تاں ڳبھݨ ہے۔ ہاں۔ جیلے ویا پوسی پئی وتی خرید کریسوں۔ تے واری کریسوں لازمی۔ انشاءاللہ۔ اٹھواں نواں سال ہے۔ اچھا۔ جی ہاں۔ واہ، واہ، ماشاءاللہ۔ پر سجاد بھائی ہوݨی ݙوجھی ڳاں کھولی آندن۔ او آندے پن پروں کولوں۔ اے ساݙا چھوٹا چھوٹا بھائی ہے۔ اے کوئی کیمرے دی تصویر آوݨ نہیں ݙیندا اپݨی۔ ٻہوں آہدے اے دے اکا نا۔ چلے بھائی، آپ کو اگلی ویڈیو میں ملتے ہیں۔